استاد ڳجهار چئي ٿي، سهڻيون ڇوڪرين جون شاديون ڀلا ناڪام ڇو ٿينديون آهن؟ هاڻ استاد ڀڃ ته خبر پئي. واهه سائين واهه، سهڻين ڇوڪرين جون شاديون ناڪام ڇو ٿينديون آهن؟ ناڪام معنيٰ؟ ناڪام ڇو ٿينديون آهن؟ بابا اهي سهڻيون هونديون آهن نه، ها سهڻيون هونديون آهن نه، جو انهن کي غريب غربو ته وٺي نٿو سگهي، هنن جا خرچ وڏا آهن، هنن جا خرچ وڏا آهن نه، تڏهن لاء انهن جون شاديون معنيٰ ناڪام ٿي وينديون آهن، ائين آهي خرچن جي ڪري. اڃا بچي خرچن جي ڪري؟ اڃا بچي؟ بچي. اڃا بچي خوبصورت ڇوڪرين جون شاديون ناڪام ڇو ٿينديون آهن ناڪام بابا ڇو ٿينديون آهن بابا اهو ان لاء ٿينديون آهن ته هو ويهن پنجويهن ٽيهن سالن جون به ٿي وينديون آهن نه ڪو انهن کي وٺڻ ويندو آهي نه ته پوء هو چونديون آهن بابا اسان جو اڃا پڙهائي جو آهي ٽيم اسان اڃا پڙهون اسان اڃا وڏيون ٿيون اڃا اسان ڊاڪٽراڻيون ٿيون ۽ معنيٰ ڊوٽي وٺون شادي پوء ڪنداسون ان ڪري پوء سڀ ڪو انتظار نٿو ڪري پوء وڃي هو پنهنجي ڇوڪرن کي پرڻائي ٿا ڇڏن انهيء ڪري هن جون شاديون ناڪام ٿي ٿيون وڃن ۽ هو شادي ٻين جون ٿيو ٿيون وڃن انهيء ڪري معنيٰ. اڃا بچي سائين. اڃا بچي. اڃا بچي. اها هي ڪهڙي مصيبت آ. خوبصورت ڇوڪرين جون شاديون ناڪام ڇو ٿينديون آهن. ڪيئن ناڪام ٿينديون آهن. بابا انهن جي معنيٰ پڙهائي لکائي جي ڪري پڙهن ٿيون جا وري هو فيل ٿي ٿيون وڃن پوء انهن کي ڪير وٺي نٿو ته معنيٰ هي هاڻي اسڪول مان ناپاس ٿي وئي آ هن کي وٺي اچي ڇا ڪيون اهو رواج ٿي ويو آ انهيء ڪري معنيٰ فيل ٿي وئي هوندي ڪنهن امتحان ۾ امتحان ۾ تڏهن آ. اي اڃا بچي فيل ڪيئن ٿيندي بچي نه. اڃا بچي؟ اڃا بچي؟ پوء هڪڙي مصيبت آ، خوبصورت ڇوڪرين جون شاديون ناڪام ڇو ٿينديون آهن؟ ناڪام بابا اهو منهنجي خيال ۾ ان لاء جو هنن کي حسن تي ناز هوندو آ. هنن کي حسن تي ناز هوندو آ. هو نه ڪي ڪم ڪار جي ويجهي هونديون آهن، نه ڪي ڪار جي، نه ڪي ڪو آء وي جو خيال رکنديون آهن، نه ڪي ڪو پنهنجي برادر جو خيال رکنديون آهن. هو پنهنجي حسن جي مستي ۾ هونديون آهن. سڄو ڏينهن پنهنجي شوقن ۾ پوريون هونديون آهن. ڪپڙي لٽي ۾، پاڻ کي ٺاهڻ سينگارڻ ۾، نه ڪي گهر جي ويجهو، نه ٿانو ٺڪر جي ويجهو. ڪو برادر وارو هنن کي ڏسي، هو اهو ئي سمجهندو آهي ته هي ڇوڪري ڪنهن ڪم جي ڪانهي، هن کي وٺي اسين گهر کي رهندو اسان جهيڙو فشري وڌائينداسون. ڪنهن ڪم جي ڪانهي، نه ڪم ڪار جهڙي، نه ڪار جهڙي. پوء انهيء ڪري نه برادر ۾، پوء هنن جون شاديون ناڪام ٿي وينديون آهن. هو ويهي ويهي هنن جا اڇا مٿا ٿي ويندا آهن. منهنجي خيال ۾ اهو انهيء ڪري حسن جي زور تي هونديون آهن. ائين ئي آهي. او اتي رک هاڻ ڪجهار ته ڀڳي اٿئي يا؟ هاڻ ڪجهار ڀڄي پئي. ڪجهار ته ڀڄي پئي ڀتر آنگر ڀڄي. ها ارسلان هل پٽ هل هل سيد علي ماڻي کي سلام ڏي هل.